ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەنى سىزگە ھازىر ھۇزۇر ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. لېكسىيە سۆزلەشتىن ئاۋۋال ۋەزىيەت توغرىسىدا بىر جۈملە گەپ. ھازىرقى دۇنياۋى ۋەزىيەت، پۈتۈن دۇنيا دىققەت قىلىۋاتقان خۇاۋېي شىركىتىنىڭ مالىيە ئەمەلدارى مېڭ ۋەنجۇنىڭ كانادادا قولغا ئېلىنىشى ۋە تۈنۈگۈنلەردىن دېگۈدەك مېڭ ۋەنجۇنى كېپىللىككە قويۇپ بېرىشكە مەركەزلەشتى. بىز بۇ ۋەقەلەرنىڭ تەرەققىياتىغا قاراپ تۇرىمىز. ئەمدىلىكتىكى بىزنىڭ مۇشۇ بىر ھەپتىلىك ئىچىدىكى جىددىي دەپ تاللىۋالغان خەۋەرلىرىمىزنى بۈگۈن سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلەيمىز. بىرىنچى ماۋزۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگو جەنۇبىي جۇڭگو دېڭىز مەسىلىسىدە ئامېرىكىنى ئالداپ قويدى دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا ئاۋازى خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلدى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ھەپتىنىڭ بىرىنچى كۈنى مۇخبىرنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى. جۇڭگو جەنۇبىي جۇڭگو مەسىلىسىدە ئامېرىكىنى ئالداپ قويدى. جۇڭگو بەزى تەرەپلەردە ئامېرىكىنى خاتا يولغا يېتەكلەپ قويدى. مەسىلەن، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئامېرىكىنى زىيارەت قىلغان چاغدا جەنۇبىي جۇڭگو دېڭىزىدا ئارال ۋە خادا تاشلارنى ھەربىيلەشتۈرمەيمىز دېگەن. لېكىن كەينىدىنلا جەنۇبىي دېڭىزنى ھەربىيلەشتۈردى. سۆھبەتتىن كېيىن جۇڭگو جەنۇبىي دېڭىزدا خادا تاشلىرى، ئاراللىرى ھەربىي پاراخوتلارغا قارشى يەردىن قويۇپ بېرىلىدىغان راكېتا، ھاۋاغا يەردىن قويۇپ بېرىلىدىغان راكېتا سىستېمىلىرى، رادار، يادرو قوراللىرىنى ئېلىپ يۈرەلەيدىغان بومباردىمانچى 6K بەلگىلىك ئۇرۇش ئايروپىلان يۈشىڭداۋغا چۈشەلەيدىغان، قونالايدىغان بىر ھەربىي بازا ئورۇنلاشتۇردى. مۇخبىر زىيارىتى جەريانىدا دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: جۇڭگو سۈنئىي ھەمراھ ئىقتىدارىنى ئاشۇرۇپ، ئاۋازدىن تېز ئۇچىدىغان تېخنىكا كۈچىنى ئاشۇرۇپ، جۈملىدىن ئازادلىق ئارمىيەنىڭ دۆلەت ئىچىدە ۋە دۆلەت سىرتىدا ئۇرۇش قىلىش ئىقتىدارىنى ئۆستۈرۈشكە باشلىدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ ئۆزىنى قوغداش مەسئۇلىيىتى بار. مەنبەگە ئىگە، توغرا رەھبەرلىك قىلىش ئىقتىدارىمىزنى كاپالەتكە ئىگە قىلىپ، بۇنىڭدىن كېيىنكى 2 ياكى 5 يىل ئىچىدە ئامېرىكىنىڭ بىخەتەرلىكىنى قوغداشنى كاپالەتكە ئىگە قىلماسلىقنى بايقاش ئەمەس، بەلكى بارلىق تەھدىتكە تاقابىل تۇرالايدىغان ئىقتىدارىمىزنى، بولۇپمۇ جۇڭگو ھازىر ئامېرىكىغا پەيدا قىلغان تەھدىتنى بايقاش ئىقتىدارىمىزنى كاپالەتكە ئىگە قىلىشىمىز كېرەك. ئۇ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا قوشما شتاتلىرى ھەر قايسى ئۇرۇش مەيدانلىرىدا دۇنيا بويىچە بىرىنچى دەرىجىلىك ئىقتىدارنى ساقلاپ قېلىشنى كاپالەتكە ئىگە قىلىش كېرەك. يەنە بىر ماۋزۇ. ئۆچ ئېلىش باشلاندىمۇ؟ كانادانىڭ سابىق دىپلوماتىيە ئەمەلدارى بېيجىڭدا نەزەربەند قىلىندى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 11-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كانادا يەر شارى خەۋەرلىرىدىن رېيتېرس ئاگېنتلىقى نەقىل ئېلىپ مۇنداق كۆرسەتتى. ئىككى مەنبەدىن كەلگەن خەۋەردە كۆرسىتىلدىكى، كانادانىڭ بىر نەپەر سابىق دىپلوماتىيە ئەمەلدارى بېيجىڭدا قولغا ئېلىندى. خۇاۋېي شىركىتىنىڭ مالىيە ئەمەلدارى مېڭ ۋەنجۇ مۇشۇ ئاينىڭ بېشىدا ئوتتاۋادا قولغا ئېلىنغانلىقى، دەل ھازىر كېپىلگە قويۇپ بېرىش-بەرمەسلىك مۇھاكىمە قىلىنىۋاتقان پەيتتە، كانادانىڭ سابىق دىپلوماتىيە ئەمەلدارىنىڭ بېيجىڭدا قولغا ئېلىنىشى ئىنتايىن سەزگۈر بىر ئىش بولۇپ قالدى. ھازىر كېپىلگە قويۇپ بەردى، بۇ خەۋىرىمىز كېچىكىپ قالدى، كەچۈرۈڭلار ۋەتەنداش. رېيتېرسنىڭ خەۋىرىدە مۇنداق كۆرسىتىلدى: قولغا ئېلىنغان سابىق دىپلوماتىيە ئەمەلدارىنىڭ مايكل كوۋرىچ جۇڭگو تىلىنى سۇدەك سۆزلەيدۇ. ئۇ بۇرۇن كانادانىڭ بېيجىڭدا شياڭگاڭدا تۇرۇشلۇق دىپلوماتىيە ئەمەلدارى بولغان. كانادانىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىدىكى ۋەزىپىسى بىرىنچى دەرىجىلىك كاتىپ، قوشۇمچە مۇئاۋىن ئەلچى ئىدى. نۆۋەتتە مايكل كاۋرىچنىڭ قولغا ئېلىنىشىنىڭ كونكرېت سەۋەبلىرى ئېنىق ئەمەس. رېيتېرس ئاگېنتلىقى مۇخبىر كانادانىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى جامائەت خەۋپسىزلىكى ئورگانلىرىغا ياكى پاكس ئەۋەتىپ، كەچۈرۈڭلار، سوراپ كۆرگەن بولسىمۇ، لېكىن ھۆكۈمەتنىڭ بۇ ئىككى ئورگىنى ھېچقانداق جاۋاب قايتۇرمىدى. رېيتېرس ئاگېنتلىقى مۇخبىرى كانادانىڭ بېيجىڭ تۇرۇشلۇق ئەلچىخانىسىدىن ئەھۋال سورىغان بولسىمۇ، لېكىن باش ئەلچىخانا بۇ توغرىدا توختىلىشنى رەت قىلدى. ھازىر بۇ ۋەقە كېڭىيىپ، ۋەتەنداش كانادانىڭ ئىككى نەپەر گراژدانى، دىپلوماتىك ئەمەلدارى بىلەن بىللە يەنە بىر نەپەر ئەمەلدارى، پۇقراسى، كانادانىڭ پۇقراسى بېيجىڭدا قولغا ئېلىندى، بىرسى لياۋنىڭ ئۆلكىسىدە. ئەۋۋەلقىسى بېيجىڭدا قولغا ئېلىندى. بۇنىڭ كانادا ھۆكۈمىتىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئىنكاس قايتۇردى. ۋەقە شۇ ئورۇندا تۇرىدۇ. ئاڭغىچە بولغان ئارىلىقتا بىز باشتا ئېيتقاندەك، مېڭ ۋەنجۇنى، خۇاۋېي شىركىتىنىڭ مالىيە ئەمەلدارى مېڭ ۋەنجۇنى كانادا ئەدلىيەسى، يەنى سوتى ئۆيىگە كېپىللىككە قويۇپ بەردى. بىز ئەمدى ۋەقەلەرنىڭ تەرەققىياتى، كېيىنكى تەرەققىياتىغا دىققەت قىلىمىز، ۋەتەنداش.